بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، مرچی انشاءاللہ اللہ ءِ مہربانی ءَ، اللہ ءِ توفیق ءَ ما شمئے عقیدہ ءِ کتاب ءِ نوکیں درس ءَ، سیمی درس ءَ انشاءاللہ شروع کنیں۔ تو ما ہمے جاگہ رستتیں کہ قبر ءِ بارہ ءَ اور قبر ءِ حالت اور آئی ءِ جست و پرس اودا بیت، انسان ءَ سرا ایمان آرگ لوٹی۔ اور ہمے پیما ہرچی کہ احوال دیما کاینت ایں، درستانی سرا ایمان آرگ اے مسلمان واسطہ المی و لازمی ایں۔ کم از کم مومن مسلمان آئی ہمینچو ایمان بہ بیت، نی آئی کلمہ، آئی مسلمانی قبول ایں کہ قیامت یعنی موت ءَ چہ بعد مردم زندگ بیت اور پدا جنت و جہنم استیں اور حساب استیں۔ کم از کم اے ضروری ایں ہر مسلمان واسطہ اشی منگ اور اشی سرا یقین کنگ، باور کنگ، نی گڑا انسان مسلمانی قبول بی۔ باقی دگہ ہرچی کہ حالت مزید تفصیل ہستاں، ہرچی کہ قرآن و سنت ہستاں، درستانی سرا یقین کنگ ہم اے ضروری ایں اگر آئی علم انسان بہ بی۔ تو ما پیسرا قبر بارہ بیان کو کہ قبر مردم آئی جست پرس بی، سئے جست باں، و قبر مردم عذاب ہم بیت، اور ہمے پیما قبر جنت باغاں چہ باغے ہم بیت۔ اور اے چیز ہم بیان بیت کہ لہتے عمل ہستاں کہ آہانی سبب ءَ چہ اللہ تعالیٰ آئی جہنم ءَ، قبر ءَ آئی عذاب نہ بیت۔ چاہن توکا یک شہید ایں، آئی قبر ءَ عذاب نہ بیت، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ءَ موجود ایں۔ اور دومی ہما شخص ایں کہ آ ہمائیں کہ مرابط ایں، یعنی وتی مسلمانانی ملک ءِ حدود سرا اوشتاتا، حد سرا اوشتاتا، اور دشمنا اور کافراں آہانی دیما اوشتاتگ مسلمانی حفاظت کنگ واسطہ، آ فوجی بی یا کہ دگہ چیزے بی، ہر کس بیتیں، تو آئی ءَ قبر ءَ عذاب نہ بیت۔ اور ہرچی کہ چد مستریں درجہ صدیقین، آہاں عذاب نہ بیت، انچو کہ شہداء عذاب نہ بیت، چاہیے چہ مستریں درجہ صدیقینانی، آہاں عذاب نہ بیت قبر ءَ۔ اور انبیاء کرام تو آ وت چی چیزا چہ محفوظ آں۔ اور ہمے پیما مرچی ما انشاءاللہ وانیں، آ ہمشی کہ البعث، یعنی قبراں چہ مردم پدا پاد زندہ کنگ بیت، قبراں چہ بعد زندہ کنگ بیت، اور اشی دلیل چیاں، اور اشی سرا ایمان آرگ چی اندازہ ضروری ایں، چیزاں بیان کنیں انشاءاللہ۔ اللہ جل جلالہ فرمائنی، یا ایھا الناس ان کنتم فی ریب من البعث فإنا خلقناکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغیر مخلقة لنبین لکم ونقر فی الارحام ما نشاء الی اجل مسمی۔ داں کہ دیم اللہ جل جلالہ فرمانی، ذلک بأن اللہ هو الحق وأنه يحيي الموتى وأنه على كل شيء قدير وأن الساعة آتية لا ريب فيها وأن الله يبعث من في القبور۔ سورہ حج اے آیاتاں شروع ہے، پنچا بگر تاں کہ دیما۔ تو قبراں چہ بعد بعث کہ یعنی مردم زندگ کنگ بیت۔ تو اے زندگی سرا ایمان آرگ لازمی، انچو کہ من پیسرا گوشت، کم از کم اے ہر مسلمان واسطہ ضروری ایں کہ آئی ءَ اے یقین و باور بہ بی دل تہا، دل صدق، کہ قبرا چہ بعد مردم پدا زندگ بیت۔ پدا ہمے مردم کہ ما مرتگیں، ما مریں، درست مریں، اور کس پشت نہ کپیت، اے جہان روت اندرو تباہ بی، چاہیے چہ بعد ما ہر یکے زندگ کنگ بین، اور اے زندگی سرا ایمان آرگ لازمی ایں۔ اور انچو کہ اللہ جل جلالہ فرمانی قرآن گیشتر جاگہاں، اور بازیں جاگہاں اور آخری جز عم اور چہ اچ پیسر اے درست قیامت بارہ ایں اور بعث بارہ ایں۔ تو ادا اللہ جل جلالہ فرمائیں، ادا دو سے آیت امام صاحب ذکر کتا، یکی اللہ تعالی مارا وڑ وڑا یہ سمجھائنے، یکی ہمشی کہ اگر شما شک تہائے کہ بعث یعنی موتا چہ بعد، قبرا چہ بعد پدا زندگ نبی مردم، نی شما وتی زندگی ءَ بچارے کہ من شمارا اللہ جل جلالہ فرمانی چہ ہاکا پیدا کتا آدم علیہ السلام۔ چہ آئی ءَ چہ بعد آف نطفہ، ترمپے آپ ایں۔ چہ آئی ءَ چہ بعد ہمیں آپ کہ استیں آ علقہ بی، یعنی خون ٹکرے بی، اور پدا گوشت بی۔ تو ہمیں گوشت آ مات لاپ تہا ایں تانکہ آئی اجل کیت ایں۔ تو اللہ جل جلالہ فرمانی، اے آیات بے اندازہ اللہ تعالی اے آیات بیان کتگاں، دلیل داتا کہ وقتی کہ اللہ تعالی اے کارا کتگاں، یعنی شما ہچ چیز نہ بیتگت، ہچ چیز شما وجود نہ بیتگ، شمارا چہ ہاکا اڈ کتا۔ وقتی کہ اللہ تعالی ہاکا اڈ کتگاں شروع انسانا، گڑا اے چون بیت کن کہ موتا چہ رند مردم بگوشی کہ دگہ زندگی نی، پدا اللہ زندگ کت کن۔ یعنی شروع کہ وقتی اللہ پیدا کتا، آ اللہ واسطہ آسان ہے، ہچ چیز اللہ واسطہ مشکل نہیں۔ اور ہمیں پیما چے مرگا چہ بعد قبراں، مردم قبراں پدا پد زندہ کنگ بیت۔ اے اللہ تعالی دلیل دیگائیں کہ شروع وقت کہ من پیدا کو، گڑا رندا دومی پیدا کنگ کہ استیں، ذلك بأن الله هو الحق، اللہ تعالی حق ایں، برحق ایں، أنه يحيي الموتى، اللہ تعالی مردگاں زندگ کن درستاں، وأنه على كل شيء قدير، اللہ تعالی ہر چیز سرا قادر ایں، ہر چیز سرا اللہ تعالی زوراک ایں۔ اور قیامت کیت، اس تو شک نہیں، وأن الله يبعث من في القبور، اور اللہ تعالی قبراں چہ چست کن۔ اے دلیل ایں، اور دلیل باز ایں اے بابتا۔ ہمیں پیما اللہ جل جلالہ فرمائنے، وهو الذي يبدأ الخلق ثم يعيده وهو أهون عليه۔ ہما ذات اللہ جل جلالہ کہ آئیا ابتدائیاً مخلوق پیدا کتا اور پدا اللہ تعالی اشیا جوڑ کن اور اے ارزان تریں۔ یعنی یک چیزے کجا مشکل ہے؟ ہمیں چیز مشکل ہے کہ شروع بنائینگ یا کہ آ بنائینتگ و پدا آئی رندا دوبارہ بنائینگ۔ یعنی آ شروع مشکل تریں۔ اللہ واسطہ ہچ مشکل نہیں، بلے اے مئے حسابا اللہ تعالی مارا شمارا یعنی یک مثال دیگائیں۔ اللہ جل جلالہ فرمانے، كما بدأنا أول خلق نعيده، ہنچو کہ اولا من شمارا پیدا کتا، ہمیں ڈولا دوبارہ من شمارا جوڑ کناں۔ یعنی اے آیات اور بعض قرآن مجید ہے، اے درستانی سرا یقین و باور کنگ لوٹی۔ ہمیں پیما اللہ رب العالمین آسمان و زمین بارہ مارا مثال دا، أولم يروا أن الله الذي خلق السماوات والأرض لم يعي بخلقهن بقادر على أن يحيي الموتى۔ ادا دگہ مثال اللہ دا زمین و آسمان ہے۔ تو زمین و آسمان بچارے کہ اللہ گوشی من پیدا کتگاں، جوڑ کتگاں۔ اور ہمیں پیما اللہ رب العالمین مردگاں پدا زندگ کنت۔ اور اللہ تعالی ہر چیز سرا قادر ہے۔ تو ادا اللہ تعالی مارا مستریں مثال داتا، یعنی شمئے مخلوق ما انسان ہچ نہیں، آسمان و زمین خلقت ہنگا مستریں۔ آسمان و زمین خلقت و پیدا کنگ، آ مخلوق ہنگا مستریں آسمان و زمین۔ تو ادا اللہ مثال دیگا، وقتی کہ آ مستریں چیز ما اڈ کتا، مشکل نہ بیتا اللہ رب العالمین واسطہ، تو ہمیں ڈولا ما پدا شمارا زندگ کناں۔ پیسری مثال دا کہ شما نہ بیتگے، شمارا زندہ کتا، نو پدا زندہ کنگ ارزان تریں۔ انی مثال دا مستریں چیز ہے کہ آسمان و زمین کہ آ مستریں اللہ مخلوق اللہ جوڑ کتا، ہمیں پیما شمارا و انسان پدا دوبارہ اللہ جل جلالہ زندگ کن۔ سیمی آیات اللہ تعالی دگہ آیات امام صاحب دا ذکر کتو، من آیاته انک تری الارض خاشعة فاذا انزلنا علیها الماء اهتزت وربت ان الذی احیاها لمحیی الموتی۔ ادا زمین نے اللہ مثال دا اور ہورے۔ اور گیشتر اللہ تعالی ہمیں مثالاں بیان فرمائنے قرآن مجید تہا، دگہ آیاتانی تہا کہ زمین وقتی کہ ہور بیت، زمین مگندے غیر آباد ہیں، مرتا، سیاہ ترتا، ہچ کاہ، درچک، درو شتگا مرتگا ہلاس باں۔ اللہ رب العالمین ہورا کاری اور یہ ہور ہفتگے، دو روچا، سہ روچا، چاہی اچ بعد ما گندے، ہمیں زمین ما ہچ ندیت اصلاً، اے کاہ، اے پل، اے بر، ہچ نیستا مئے دیما، بلے اللہ تعالی اشی آباد کن، اشی سبز کن، وڑ وڑیں پل رودے، وڑ وڑیں کشار رودے، وڑ وڑیں درچک رودے۔ تو ہمے پیما اللہ رب العالمین فرمائنی، وقتی کہ اے چیزا اللہ جل جلالہ کت کن، زمین آباد کن، شما گندگائے، ہمے ڈولا انسانا شمارا ہوں پدا اللہ رب العالمین زندگ کن۔ تو اے قیامت ءَ، قبر ءَ چہ بعد زندگی ءَ اس طرح یقین باور کنگ، اے سک باز ضروری ایں اسلام دین ءِ کلمہ ءِ واسطہ۔ ہر کس اے چیز سرا ایمان نیاری، اشی حکم چی ایں، اے دیم ءِ آیات انشاءاللہ بیان کنت امام صاحب۔ تو ادا دومی سوال ہمشی کہ ہر کس اے چیز ءِ انکارا بکن، گوشی کہ اے دروگاں، ما ایشا نہ مناں، یقین نہ کاں، باور نہ کاں، شک ءِ تہا ایں، آئی حکم اشی کہ آ کافرے، آ کافرے، اور بلی ترے آ لا الہ الا اللہ وانی، بلی ترے آ حتی کہ نماز وانی، حتی کہ اے دگہ ارکاناں پابندے، بلے تاں وقتے کہ آ اے چیز سرا ایمان نیاریت کہ قیامتا، یعنی موتا چہ بعد زندہ کنگ بی مردم اور درست ما زندہ کنگ بیں، آ کافرے۔ اور اشی توکا ہچ شک نیست ایں۔ اللہ جل جلالہ فرمائنی، وقال الذين كفروا أإذا كنا ترابا وآباؤنا أإنا لمخرجون۔ آیا ہما کہ کفر کت نہ منت، کافر ہما کہ نہ منیت اللہ ءِ آیاتاں، ایمان نیاریت، یقین باور نہ کنت، صدق باور نیست ایں، تو آہاں گوشت کہ آیا ما ہاک بن رویں پدا ما زندگ بیں؟ اے کایا گوشت؟ کافراں۔ تو اے آیت دلیل ایں کہ ہر کس اے قولا بگوشیت، آ ہمے ڈولا ایں، آ ہمے ڈولا کفر توکا روت ایں، پرچی کہ آہانی سبب ادا علت ہمے صفت بیان کو۔ دیما اللہ جل جلالہ فرمائیں دگہ آیت، وَإِن تَعْجَبْ فَعَجَبٌ قَوْلُهُمْ أَإِذَا كُنَّا تُرَابًا أَإِنَّا لَفِي خَلْقٍ جَدِيدٍ أُولَئِكَ الَّذِينَ كَفَرُوا بِرَبِّهِمْ۔ اور اللہ تعالی ءِ نبی تو اشانی قولا عجب و حیران ئے کہ اے گوشاں کہ ما ہاکا چہ بعد پدا آیا زندگ کنگ بیں نوک، یعنی نہ مننت اے چیزا، اشاں باور نہ کت، تصدیق نہ کو اللہ ءِ قرآن، اللہ ءِ آیات اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ بیان و گپ، آہاں نہ منتاں، یقین باورش نہ کو۔ اللہ جل جلالہ فرمائے، أُولَئِكَ الَّذِينَ كَفَرُوا بِرَبِّهِمْ۔ گڑا اے مردم ہمشاں کہ اے کافر انت، وتی رب ءِ گپاں نہ منوک۔ کافر ہما ایں کہ رب ءِ گپاں یقین باور نہ کن، نہ منیت۔ تو اے کافر ایں، آ کہ اے چیزا گوشیت، أُولَئِكَ الَّذِينَ كَفَرُوا بِرَبِّهِمْ۔ آ کفر کنگائیں اللہ ءِ، آ وتی رب ءِ گوما کفر کنگائیں۔ أُولَئِكَ الْأَغْلَالُ فِي أَعْنَاقِهِمْ وَأُولَئِكَ أَصْحَابُ النَّارِ هُمْ فِيهَا خَالِدُونَ۔ اے وڑیں جاگہ، نعوذ باللہ، آ جہنم ءِ آس ایں۔ ہر کس کہ اے چیزا باور نہ کن یا کہ شک ءِ تہا ایں کہ قیامت ءَ پدا زندگ مردم بیت، آ کافرے اور کفر ءِ جاگہ، کافرانی جاگہ، آ جہنم ءِ آس ایں کہ ہمیشہ مردم سچیت۔ تو اے عقیدہ ءَ توبہ کنگ لوٹیت۔ اے عقیدہ ءَ توبہ کنگ المی ایں، وگرنہ انسان کہ استیں آ ہلاکت و تباہی توکا ایں، بربادی توکا ایں۔ زعم الذين كفروا أن لن يبعثوا قل بلى وربي لتبعثن ثم لتنبؤن بما عملتم۔ ادا ہوں اللہ تعالی سورہ تغابن ءِ تہا فرمائنی کہ کافرانی گمان ہمش انت، گپ ہمش انت، أن لن يبعثوا، کہ ما ہچبر پدا چست کنگ نہ بیں، زندہ کنگ نہ بیں، رویں خلاص۔ لہتیا بلکیں ہڈ زو مردگی واجہ دیما آورت اور ہمیں ریزتگیں ہڈے چچکو برینتے، گوشی اے ہڈانی چون پدا اللہ تعالی زندگ، اے ہڈاں چون اللہ زندگ۔ یعنی ہمیں ڈولا یقین باور صدق نیستا۔ تو اللہ تعالی فرمائے، زعم الذين كفروا، آ کہ کفر کو، آہانی زعم و گمان ہمشہ کہ اللہ تعالی پدا مردم پیداگ نہ کا۔ یعنی اے کفری گپے، اے کفری گپے اور کفر ہمشیں۔ تو اللہ جل جلالہ فرمائنی، قل بلى وربي، اے پیغمبر تو بگوش من رب قسمیں۔ تو اللہ تعالی سئے جاگہ تقریباً آیات حکم داتا پیغمبرا کہ تو وتی رب قسما بوار اور قیامتا بگوش کہ آ ہستیں برحقیں۔ تو مانا خلاصہ ہمشیں کہ ہر کس اے چیزا عقیدہ نداری یا شک توکائیں، آ نعوذ باللہ کفر، کافرے، تاں وقتے کہ آ توبہ نہ کن اے عقیدہ اور اللہ قرآن آیاتاں صدق و باور نہ کن۔ سور نے قیامت چطور بیت، قیامت چطور بیت، اے بابت انشاءاللہ اے آیات دیما بیان باں۔ اولاً ہمشیں کہ سور ہپ کنگ بیت۔ سور چنچو ہپ کنگ بیت، اے بارہ قرآن و سنت آیات ہستاں۔ اللہ جل جلالہ فرمائے، ونفخ فی الصور فصعق من فی السماوات ومن فی الارض الا من شاء اللہ ثم نفخ فیہ اخری فاذا هم قیام ینظرون۔ ادا اللہ جل جلالہ دو برا صور ءِ ہما پیک ءِ آئی ءِ ہپ کنگ ءِ بارہ ءَ گوشگا انت۔ اور اسرافیل کہ ہستیں، اے بابت ءَ اللہ تعالی مقرر کتا۔ اور آئی صور ءَ ہپ کن۔ اولی ہپ ہمشیں کہ آئی وقتی کہ صور ءَ ہپ کن، فصعق من فی السماوات ومن فی الارض۔ زمین و آسمان ہرچی کہ درست ہستاں، درست کہ ہستیں آ مرنت، آ روانت۔ اے اولی ہپ ایں۔ اور پدا دومیگا ثم نفخ فیہ اخری، دومی وقتی کہ ہپ بیت، آئی ہپ کن اسرافیل، تو مردم درو پاد کایاں، یعنی زندگ باں۔ دو صور ہپ کنگ بی آیت توکا، ادا دو چیز ذکر ہستیں۔ اللہ جل جلالہ فرمائیں دگہ آیت، وما یوم ینفخ فی الصور ففزع من فی السماوات ومن فی الارض الا من شاء اللہ۔ ادا سیمی ہپ کنگ بارہ ہوں ذکر ہستیں کہ وقتی کہ صور ءَ ہپ کنگ بیت، ففزع من فی السماوات ومن فی الارض، تو زمین و آسمان ہرچی کہ ہست، آن سرا یک خوفے، یک ترسے، یک بیمے بلاہیں آن سرا کپیت، آن سرا کپیت۔ اے سیمی ہپ کنگ ادا ذکر ہستیں۔ تو چمو استا علماء نے چیزا خلاف ہستیں اہل سنت ءِ کہ آیا دو برا ہپ کنگ بی یا سے برا۔ تو ادلہ دوئیں نیمگا ہستاں، ادلہ دوئیں نیمگا ہستاں۔ آ مردم کہ گوشن دو بارہ ہپ کنگ بی، آ گوشن اشیا چہ مراد ہمشی کہ ابتدائی حالت اللہ تعالی بیان کنگا ایں۔ ہما ابتدائی صور وقتی کہ آ ہپ کنگ بیت، آئی چہ آوازے در کیت۔ انچو کہ صحیح مسلم روایت ہستیں کہ اول من یسمعه رجل یلوط حوض ابلہ۔ ای صور ہپ کنگ کہ شروع بیت، تو اول آوازے در کیت، آوازے آستہ آستہ درایان کن، تو اولی مردم کہ اشیا اشکنتے، آ یک مردمے وتی ہما اشترے حوضے بنائینگے آپے، ہمشی اشکن، اور پدا مردم اشکن، ہر یکے نے گردنا برز کن کہ چی آوازے بر چی۔ تو ہمیں ڈول وقتی کہ اے آواز اشکنا، نو آخری چی بی انجام، آخری ہمشی کہ آ بلاہیں توار کیت اور مردم درو وفات با۔ تو ادا دو، یعنی سے صور ہپ کنگ چہ مراد ہمشیں، یعنی اولی آواز اور پدا آخری ہمشی کہ مردم وفات با، اور دومی وقتی کہ صور ہپ کنگ بی مردم آ پاد کاینتی۔ اے عقیدہ و ایمان مارا آرگ دو، پچی قرآن ہستا، اے قرآن ہستا اور اے حدیث موجود ہے، نبی صلی اللہ علیہ وسلم روایت باز ہیں بابتا۔ اور اے دوئیں صورانی درمیان چنچو وہد گوزیت۔ اولی مردم مریت اور دومی مردم پاد کئے، اور ظاہرا صحیح ترین گپ واللہ اعلم، بلے آ ہمیں معلومی کہ دو نفخہ با۔ بعض علماء محققین گوشن سیاں، بعض گوشن دو، اشتوکا ہچ مشکل نہیں، پچی ادلہ ہر نیمگا ہستاں۔ صحیح بخاری مسلم حدیث ہے، نبی صلی اللہ علیہ وسلم فرما، ما بین النفختین 40، ما بین النفختین، اولی صور کہ آ دمگ بیت اور دومی صور کہ مردم پاد کیت، اے درمیانہ 40، یعنی 40 وہد، 40۔ تو نبی صلی اللہ علیہ وسلم کو ہمینچو وہد ہستیں۔ تو ادا بچار، ادا اے ہوں دلیل ہیں چیزے کہ دو نفخہ ہیں، دو نفخہ ہیں، نفختین نبی صلی اللہ علیہ وسلم نوشتے ثلاث نفخات۔ تو چمدا ہوں علماء استدلال کنا کہ اے دو نفخہ ہیں، اشانی درمیانہ آ چنچو وہد گوزی 40۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں 40، 40۔ نو 40 روچیں، 40 سالیں، 40 ماہیں، اشی بابت حدیث خاموش ہیں اور نبی صلی اللہ علیہ وسلم ذکر نیستیں کہ چی گوشتا۔ تو اے اندازہ اے دوئیں نفخین بی۔ ثم ينزل من السماء ماء، پدا اللہ تعالی ہور راہ دا۔ اور اے درمیانہ سک باز اے حالات بدل بنت۔ علماء گوشاں کہ ہمے درمیانہ آسمان، زمین، روچ، استار، ماہ، اے درست تباہی توکا رواں، اے درست تباہ باں ہمے درمیانہ۔ تو یعنی آسمان، وإذا السماء انفطرت، وإذا الكواكب انتثرت، یعنی استار درو شنگ و کپن، ہمے پیما جبال و کوہ اے ریک بن اور پدا چست بن۔ تو اے درستیں حالت، زمین نے گو، آسمان نے گو، روچ وغیرہ اور دریانی اے درو ہشک بن تو آس بن، اے درو ہمے درمیانہ بن۔ واللہ اعلم۔ پدا اللہ جل جلالہ ہور راہ دا۔ فینبتون کما تنبت البقل۔ پدا انسان کہ ہستیں آ رودنت۔ ہنچو کہ مردم کایا وقتی کہ کشی آئی آپ دنت چطور ردی، تو یعنی ہمے ڈولا جلدی، جلدی، جلدی ہمے ہور کہ بیت، ہمے ہورا گوں درستیں انسانانی جسم آ ردن چو کائے ڈولا۔ اچو کائے ڈولا انسان ردی مزن بی۔ اور انسان وقتی کہ مریت، آئی درستیں چیز آ ہاک بیت رو، الا پشتے نندجائے ہما ہڈ کہ ہستیں ای بچیت کمو، اور ہمشیا چہ اللہ رب العالمین پدا مخلوق ہر یک پیداک گا۔ تو ہمے ڈولا مردم پیداک بیت۔ پدا حشر بیت۔ چیا چہ بعد نی حشر، حشر یعنی گوشاں مچی، مردم مچ کنگ بنت۔ اے ہوں قرآن مجید ءَ اے صفت ہم بیان کتا، بازیں آیات اور حدیث نبی صلی اللہ علیہ وسلم۔ اللہ جل جلالہ فرمائنے سورہ انعام تا، "ولقد جئتمونا فرادا کما خلقناکم اول مرہ۔" تو ایشی صفت چطور بیت؟ صفت ہمے ڈولائیں۔ اللہ تعالی گوشی ہنچو کہ جئتمونا فرادا کما خلقناکم اول مرہ، ہنچو کہ اولا شمارا پیدا کتا، ہمے ڈولا شما پدا منی کرا مچ کنگ بیت، جمع کنگ بیت، کائیت درست یک یکا۔ حتی کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ وقتے کہ قبر مردم چست بی، آ مردم پاد شپادیں، یعنی شپادیں اور جاندریں۔ اور ہمے پیما سنت کنگا یک اعضائے کم بی، یک حصہ انسانے، مردم کہ سنت کن، تو آ حصہ ہم پورا پدا یعنی ہما ڈولا بیت۔ کسانی چطور بیتا، پدا واپس ہما ڈولا بیت۔ یعنی کامل انسان ہما ڈولا قبراں چہ پاد کیتے۔ تو ہمدا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا جست کت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، گڑا ادا مردم کس کسا نگندی، جاندر با جنین مردین درو جاندر بی۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے ہنچی حالتے، قیام ینظرون، ہر یکی اے حالتا گندیت، اے جاگہا گندیت، حیران و پریشان، کس کسی نہیں، کس کسا چارت نہ کا روچا۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم اے حالت بیان کتا۔ اللہ جل جلالہ فرمائنے، "وحشرناہم فلم نغادر منہم احدا۔" حشر یکے ہمشی کہ شما درست مچ بیت، درست اولا انسان بگر تا آخرا، جن انسان درست اے مچ باں، حتی کہ حیوان و دلوت درو مچ باں۔ یعنی سجیں مخلوق اللہ رب العالمین اولا بگر تا کہ آخرا اے درست، فلم نغادر منہم احدا، کس پشت نہ کپی، درو مچ باں۔ اے مچے طریقہ ایں۔ ہمے پیم اللہ جل جلالہ فرمانے، "یوم نحشر المتقین الی الرحمن وفدا ونسوق المجرمین الی جہنم وردا۔" ادا ہم حشر یک حالت بیانے کہ متقین و پرہیزگار مردم اللہ رب العالمین کرا وفد صورتا مچ کنگ باں۔ اور آ مجرم کہ ہستاں، آ تنگ بنت و جہنما دور دیگ باں۔ اے حشر ہم اے یک بیانے کہ یک حالتے۔ ہمے پیما اللہ جل جلالہ فرمائنے، "یومئذ یتبعون الداعی لا عوج له وخشعت الاصوات للرحمن فلا تسمع الا ہمسا۔" وقتی کہ مچ کنگ بنت، یوم یتبعون الداعی، قبراں مردم کہ پاد کئے، یک داعی، یک فرشتہ۔ علماء بعضی گوشن کہ اسرافیل جندے، بعضی گوشن کہ دگہ فرشتہ اللہ رب العالمین نیمگا توار جاں۔ مردم گوشی پاد آئیت۔ درست نی یک جاگہ ہمے داعی، ہمے آواز نیمگا آ پاد کاینت۔ خشعت الاصوات، ہچ کس ہچ گپ جت نہ کن، آواز بنداں، برمش نیستیں، الا ہمسا، مگر ہمینچو کہ پاد برمش، پادا کہ تو چست کنے، ہمے برمش بی، ہمے ڈولا، یعنی انسان آ محشر میدانا جمع کنگ بیت۔ تو دگہ بازیں آیات، اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث موجود ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، "یحشر الناس علی ثلاث طرائق"، قیامت روچا مردم محشرا جمع کنگ بی، مچ کنگ بی، محشر میدانا کہ رو سے طریقہ، سے وڑا، راغبین و راہبین۔ لہتی ہمشاں کہ آ پہ ترس، پہ وشی ای رونت، یک قسمے ہمشیں۔ و اثنان علی بعیر و ثلاثہ علی بعیر و اربعة علی بعیر و عشرة علی بعیر و تحشر بقیتهم، تحشر بقیتهم النار۔ تو دومی ہمشیں کہ لہتے مردم سوار باں، ہشتران سوار باں۔ اور سیمی ہمشیں کہ آسے آہاں رندا کپی تو آہاں جمع کن۔ تو ای کجام وقت؟ ای قیامت پیسریں، قیامت پیسریں، پرچی محشر دواں۔ یک محشرے ہمشیں کہ قیامت چہ پیسر سور ءِ حب کنگا چہ پیسر، مرگا چہ پیسر مردم درو جمع کنگ باں۔ کجا؟ شام علاقہ، سوریا۔ اے علاقہ مردم میدان جمع کنگ باں۔ تو ادا ہمے جمع کنگ ذکریں۔ لہتے وت پیسرا رو ہمودا، اور لہتے ہشترانی سرا، آخری ہشتر کم باں، دو دو مردم سوار، سے سے مردم سوار، باریگ بیریگ ہمے ڈول 10 10 مردم سوار بی آخریا۔ اور لہتے آخریا کہ پشت کپی، آسے یک جاگہ مچ کاں، اے ہما پیسری حشر بیانے، ادا حدیثہ نبی صلی اللہ علیہ وسلم۔ آ دومی حشر بیان، آہوں نبی صلی اللہ علیہ وسلم پیسر کنچو بیان کو یک حدیثے، اور واجہ انس رضی اللہ تعالی عنہ فرمائنے، یا نبی اللہ، کیف یحشر الکافر علی وجهه؟ قرآن توکا استے کہ اللہ تعالی فرمانے، کافر آ کہ اللہ نہ منوک و منکریں، یعنی قیامت نہ منیت، ایش کافرے۔ تو اے وڑے مردم چتو مچ کنگ بان؟ علی وجوههم، ایشانی سر جہل باں، یعنی سرش جہلاں، پادش برزاں، ہمے ڈولا حشر میدانا باں، نعوذ باللہ۔ اے علامت ظاہر باں، رسوا باں۔ ہنچو کہ آہاں اللہ رب العالمین قرآن پشتا دور داتا اور نزرتا، اللہ رب العالمین آہاں برعکس کا آہانی سر جہل باں۔ تو واجہ جست کو کہ اللہ رسول، گڑا سر جہل باں چون مچ بنت، چون مچ کنگ بنت؟ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہما ذات کہ آ انسان پاد اڑ کتگ و آئی برگ آئیں، مرچی مارا پادانی گوما روگ آئیں، اللہ تعالی قادر ہمے ڈولا سر سرا قیامت بارت۔ ہمے ڈولا سر سرا کفار اور منافقین، ہما کہ نہ منوکاں اللہ اور قرآن و سنت، آ ہمے ڈولانی حشر کنگ بیت۔ اور دگہ حدیث ما پیسرا بیان کو، آ ہمشے کہ مردم جاندر بیت۔ پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اول من ینشق، اول مردم کہ قبرا چست بیت، آ نبی صلی اللہ علیہ وسلم، آ واجہ رسول صلی اللہ علیہ وسلم۔ ہمے پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اولی مردم کہ آ پچ گورا دیگ بیت، یعنی محشر میدان وقتی مردم شروع قبراں کہ چست بی، اے وقتی کہ سور حب کنگ بی، مردم چست بی، ٹیما جاندریں، بلے پدا گد گورا دیگ بی، پدا گد گورا دیگ، بلے اولی مردم کہ گد گورا دیگ بی، آ ابراہیم علیہ الصلوۃ والسلام۔ آ ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ آ اولی مردمے آ گد گورا دیگ بی۔ علماء گوشن شی حکمت ہمشی کہ پرچی کہ ابراہیم علیہ السلام وقتی کہ آسے دور دا جاندرش کو، تو اے اللہ ہما انعام ایں، اللہ رب العالمین آئی پیسرا دنتے، چمو استا اے حشر۔ اے طریقہ۔ اور بعضے اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ آ کہ متکبراں، کفاراں، آ چو مور پیما، یعنی ہمے ڈولا کسان و ذلیل و خوار بنت، محشر میدانا جمع کنگ بنت۔ اور لہتے مردم کہ آ پاد کہتے قبراں چے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، آن دیما گوشت نبیت، آن دیما گوشت پر نبی، اشکے ہڈ۔ اے کجام؟ اے ہما ہاں کہ پنڈاں وسرا بغیر ضرورتا مردم اشیا پنڈی، آئیا پنڈی، آئی پنڈی، اے ہنچی گناہ بلاہیں عظیمیں۔ تو اے ہمے ڈولا آنی حشر کنگ بیت۔ آ محشر میدانا دیم پر روان۔ ہمے پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک حدیث ہمائیں کہ ہما کہ آئی جن دواں اور انصاف نہ کن، آئی یک شقے مائل بیت۔ یعنی یک نیمگی آئی شتا چو فالجگی مردم یک نیمگی کارا نہیں، ہمے ڈولا آ قیامت روچا حشر کنگ بی آئی، آ ہمے ڈولا بی۔ اور ہمے پیما سود خوار بارہ ہستیں اور دگہ بازیں حالت ہستاں۔ تو اے مختلف حالات نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں تا۔ لہتیہا آ مومن متقی اور عظیم مردماں کہ آ وتی ہما حالت کہ نیکیں حالت سرا چتو وفات بیتگاں، ہمے ڈولا پاد کائیں۔ مثلاً شہید ایں، شہید قیامتا قبرا کہ پاد کے اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آئی خون ہما ڈولا تازہ خون رچگائیں۔ آئی خون رچگائیں ظاہریں، ای خون نہ بی حقیقتا اشی بو مسک بو چہ ہنچو شتریں نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں۔ یعنی مسک بو کے ظاہرا خون ہے بلے آئی مسک بو کہتے ہیں اور ای پاد کہتے ہیں، پرچی کہ ہمیں حالت جنگ بتا تاکہ ای آئی انعام و اکرام اللہ رب العالمین نیمگا۔ اور ہمے پیما مسلمان ہما کہ نمازی آئی دیم کہ استے آ ترپگا بیت، آ پاد کہتے ہیں۔ تو ای حالات نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائتگا۔ اور ہمے پیما موقف دیما انشاءاللہ بیان بیتے ہیں کہ موقف چطور بی، پدا حساب کتاب کے اور پدا میزان و شاہم وغیرہ ای چیز کائنت۔ اللہ رب العالمین دعا ہے کہ اللہ تعالیٰ مئے شمئے حساب و کتاب آسان بکن اور مارا و شمارا چہ مومن و مسلمان بکن، ہما کہ اللہ تعالیٰ چاہیے چہ راضی گیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔